ئېلون ماسك گاڭتيېشا ناملىق فىلىمدە چىققانلىقى ئۈچۈن ئەمەلىيەتتە گاڭتيېشا دەپ ئاتىلىپ قالدىمۇ؟ مارۋېل فىلىملىرىدە زادى قانداق ئىنچىكە ئۇششاق ھالقىلار بار؟ بىرسى بىرسىگە قانداق زىچ مۇناسىۋەتلىك كىرىشتۈرۈپ ئىشلەۋاتقان بۇلار؟ بىرىنچىسى، گاڭتيېشانىڭ ئىككىنچى بۆلۈمىدە ما شاۋلاجاۋ تونىنى چاقىرغان ۋاقىتتا بۇنىڭ بىلەن بۇ كۆرۈشكەن مۇنۇ كىشى نەق شۇ ئەمەلىيەتتىكى پولات پالۋان دەپ قويىدىغان ئېلون ماسكنىڭ ئۆزى شۇ. كۆرۈشكەن ۋاقىتتا نېمە دەيدۇ تونى ستارك؟ ۋاي، مەن سېنىڭ راكېتا شىركىتىڭگە قىزىقىمەن، كېيىنچە ھەمكارلىشىلى دەپ قويۇشى بار. ئەمدى ما كېيىنكى كۆرۈنۈشتە يەنە ما خاممېر شىركىتى دېگەن ما شىركەت شۇ ئېلون ماسكنىڭ ھېلىقى سپېيس ئېكس دېگەن شىركىتىنىڭ نەق ئۆزى شۇ. ما شىركەتنىڭ ئىچىدىكىمۇ چىققان ما ئىككى كەينىدىكى يۈەنگۇڭ ما خادىم ئەمەلىيەتتىكى شۇ راكېتا ياسايدىغان شىركەتنىڭ ئەمەلىي خادىملىرىكەن ماۋۇ. ئىككىنچىسى، ئامېرىكا كاپىتانى بىرىنچى بۆلۈمگە قارىساق، ما يەردىكى ما شاڭشاۋ قول ئاستىدىكى بۇ ئەسكەرلەرنى سىناش ئۈچۈن ھېلىقى يالغان گراناتنى تاشلىۋاتىدۇ. ھەممىسى قاچسا، مەيدەي ئۆزى بىرىنچى بولۇپ ئېتىپ ئۆزىنى بومبىنى قۇتۇلدۇرۇۋالدى. ئەلۋەتتە، بۇنى ھەممەڭلار كۆرگەن. لېكىن ئەمدى ما جاۋدۇدىن بەكرەك دىققەت قىلساڭلار، ما مەيدەينىڭ مۇھەببىتى ما كاتو جاۋليەنمۇ ئۆزىنى ئاتماقچىدى. بىراق ما مەيدەي سەل يېقىن بولغاچقا بالدۇر ئېتىۋالدى. بۇ ئۇچۇرنىڭ بېرىلىشى ما ئىككىسىنىڭ ئاشۇنداق ئاشىق مەشۇق بولۇپ قالغان پۈتكۈل گەپ سۆزلەر بىر يەردىن چىقىدىغانلىقىدىن سىرت، يەنە ھېلىقى پاراللېل دۇنيادىكى يەنە بىر دۇنيادىكى ئامېرىكا كاپىتانىنىڭ كاتو قىلىشتىكى سەۋەب ما يەردە مانداق باغلىۋاتقان. ئۈچىنچى يەنە بىر ئۇچۇر، ما فۇچۇجياۋ ليەنماڭنىڭ ئىككىنچى بۆلۈمىدىكى ما ئۈچ پالۋاننىڭ بىللە كېتىپ بارغان ۋاقىتتىكى ما كۆرۈنۈشكە قارىساڭلار، سورنىڭ ما چېچىغا بىر قارا چاچ قوشۇلۇپ قالغان. بۇ نەق بۇنىڭ ئىنىسى ھېلىقى لوكىنىڭ چېچى. چۈنكى بۇ ۋاقىتتا سور لوكىنى راست ئۆلۈپ كەتتى دەپ ئويلاپ قالغان. ئىنىسىنى ئەسلەۋاتقىنىدە بۇ. بۇ ئىككىسى دائىم ئۇرۇشۇپ قالىدۇ، ئاسگاردنى تالىشىپ نۇرغۇن جەڭلەر بولىدۇ. لېكىن بۇ ئىككىسىنىڭ مېھرى ناھايىتى چوڭقۇر. فۇچۇجياۋ ليەنماڭ قارىساقمۇ، بۇ يەردىكى لوكى سورنى قۇتقۇزۇۋالاي دەپ نېبانى ئۆلتۈرمەكچى بولۇپ، ئۆزى ئۆلۈپ كېتىدۇ. ئۇنىڭ كەينىدىن لېيشىننىڭ تۆتىنچى بۆلۈمىگە قارىساڭلار، ما سور ما دۈمبىسىگە ما شۇ لوكىنى ئەسلەپ مانى چېكىۋالغان. ئەمدى ما قىساسكارلار ئىتتىپاقى ما تۆتكە قارىساق، بۇ يەردىكى مەيدەي لېيشىننىڭ بولغۇسىنى ۋاش ئالغان ۋاقتىمىزدا ما جىڭتاۋ قارىساڭلار، گاڭتيېشا ھەيران قالىدۇ، شۇنداق ھەيرانلىق بىلەن قاراپ قالىدۇ. لېكىن بۇ مەيدەينىڭ تۇنجى ئېلىشى ئەمەستى، نېمىشقا ھەيران قالىدۇ؟ چۈنكى ما مەيدەي تۇنجى قېتىم ما بولغۇنى ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەردە گاڭتيېشانى مېبا ئۇرۇپ، ھوشسىزلاندۇرۇۋاتقان. ما كۆرۈنۈشنى گاڭتيېشا كۆرمىگەن. شۇڭا ما ھازىر تۇنجى كۆرۈشى بولغاچقا ئۆزىنىڭ كۆزىگە ئىشەنمەي ھەيران قېلىۋاتىدۇ. ئاجايىپ ياخشى بېرىلگەن ما ئۇچۇرچۇ، دىققەت قىلساڭلار. يەنە ئۆمۈچۈك پالۋاننىڭ كىنوسىغا قارىساڭلار، ئۆمۈچۈك پالۋان بۇ يەردە ھېلىقى TNTنىڭ ئىچىگە سولىنىپ قالغانلارنى قۇتۇلدۇرماقچى بولغاندا، ھېلىقى كومپيۇتېر جوبس بۇنىڭغا بۇ TNTنىڭ ئارقىنى ئۈزۈپ كېتىڭغا يەنە 125 سېكۇنت قالدى دەيدۇ. ئەمدى فىلىمگە قارىساڭلار، مۇشۇ ۋە مۇشۇ گەپ چىقىپ، نەق 125 سېكۇنتلۇق مەزمۇن چىقىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ما TNT راست ئۈزۈلۈپ كېتىدۇ. قاراڭلار، ئاجايىپ كەلتۈرۈۋاتقان. يەنى گاڭتيېشانىڭ بىرىنچى بۆلۈمىدە گاڭتيېشا سەھنىگە چىقىشتىن بۇرۇن تۇرغان ۋاقىتتا ماۋۇ سىرلىق قالقان ئىدارىسىنىڭ ما توسۇنگە ئالاھىدە خادىمى بۇنىڭغا يەنە 90 سېكۇنتتىن كېيىن سەھنىگە چىقىسىز دەيدۇ. ئەمدى تونىنىڭ ما كۆرۈنۈشىگە قارىساق، فىلىم يەنە نەق 90 سېكۇنت ئۆتكەندىن كېيىن تونى سەھنىگە چىقىپ سۆز قىلىدۇ. ئاجايىپ كەلتۈرۈۋاتقانچۇ، مۇشۇنداق ئىنچىكە ھالقىلارغا ئەھمىيەت بېرىپ. يەنە ئۆمۈچۈك پالۋاننى مانا شاۋجاڭسى ئىشخانىسىغا چاقىرىپ پاراڭلاشقان ۋاقىتنىڭ ئۆزىدە بەك دىققەت قىلساڭلار، مانا جوزدا بىر تال ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا چۈشكەن بىر رەڭسىز رەسىم بار. بۇ كىم ئۇ دېسەڭلار، ئامېرىكا كاپىتانىنىڭ يېنىدىكى ھېلىقى ئاسىيالىق سەپدىشى نەق شۇ. ئەمدى بۇ يا ئۇرۇشتا خىزمەت كۆرسەتكەنلىكى ئۈچۈن مۇشۇنداق مەكتەپ مۇدىرى بولۇپ قالدىمۇ ياكى باشقا ئىشمۇ؟ قاراڭلار، ئۆمۈچۈك پالۋان بىلەن مەيگو دۈيجاڭنىڭ ئىچىدىكى ۋەقەلىكنىمۇ مانداق باغلىۋېتىپ بارىدۇ. ئەمدى بۇ فۇچاۋجياۋ ليەنماڭغا، مارۋېل دۇنياسى كىنولار قىزىقمايدىغانلارغا نىسبەتەن ما سۆزلۈكنى ناھايىتى مەنىسىز بىلىنىدۇچۇ، ناھايىتى قۇرۇق گەپتەك. لېكىن ماڭا ئوخشاش تېخنىكچىلارغا، ۋەھشىي قىزىقىدىغانلارغا ناھايىتى بىزگە ھۇزۇرلۇق ئىش، مانا شۇنداقمۇ؟ ناھايىتى قىزىقارلىق، ئىنتايىن ياقتۇرىمىز مۇشۇنداق ئىنچىكە ھالقىلارنى تېپىۋېلىپ تۇرۇپ كۆرسەك دېگەن. ئۇنداقتا مارۋېل دۇنياسىغا قىزىقىدىغان دوستلار مېنى قوشۇۋېلىڭلار. داۋاملىق بۇ ھەقتە سۆزلەيمىز.